احدیت و صمدیت اٹ دعا ءِ۔ صحیح صحیح بیان کننگ، داتا سمجھنگ، داتا زی آ عمل کننگ نا توفیق عطا فرمائفے۔ ٹائم مختصر ءِ، نن اینو داڑے جمع ان صرف ہندا ہی گڑا کہ خواجہ نا میلاد، میلاد نا زی آ بھاز پریشان مفن۔ لفظ میلاد، میلاد عربی نا لفظ اسے، معنی تے پیدا مننگ۔ تو خواجہ نا پیدا مننگ نا خوشی ٹی نن داڑے مچ مسنن۔ اونا مقصد انت ءِ کہ اللہ نا محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نا شان و عظمت ءِ بیان کروئی ءِ، بنوئی ءِ، بنفوئی ءِ۔ دا اینو آن اف، 1400 سال مست آن دا سلسلہ جاری و ساری ءِ۔ نما ننا کل ئنا امام، امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ اللہ نا محبوب نا شان میلاد، نی میلاد سمجھتہ کہ میلاد ہندادے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا شان و عظمت ءِ بیان کننگ۔ گڑاس بننگ کہ امام اعظم ابو حنیفہ اللہ نا محبوب نا شان ءِ ہرا الفاظ آتے بیان۔